राहत रहमत अली मर्द सहूल, राहत मन रा खुदा कर दस्त बर बिस्तर रसूल। आत्मा ज्यादा झगड़े करने की जरूरत का ही नहीं, क्यामत वाले दिहाड़े तू भी खैर नाल वंजना ते मैं भी उठाई वन के रहना है। पता लग वही सी एक गोशा तेन उठू दई पकड़ा छोड़ा मेरी जी, आपे फैसला लगी करे तेरे आराम दहाज बनाइए, दिन के मत जे तेन सुकून आवना है तो तेरे बिस्तरे के उत्ते हजरत अली بس ملا تم بحمد لك الكمال، وحدانية تطوراته أبدا دواما الأبد، سبحانه بملكه وبملكه بأحد الوحدة للجلال، لا إله إلا الله وحده من القدس بدن وحده متفردا بتفرد الكمال، بوحدة العنوان والإعلان والإيمان والإتقان بالأبد، نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مقابل له ولا مناظر له ولا قصب ولا جسب ولا جزم ولا جسم ولا أزمنا ولا هورة ولا أورة ولا طورة ولا سورة لا ولا جسم له ولا جسيم له ولا قسم له ولا قسيم له ولا نوع له ولا طوع له ولا كنف له ولا سنف له ولا جنف له ولا انف له ولا طرف له ولا حرف له، لا شبيه له ولا ند له ولا عد له ولا كد له ولا شد له ولا جد له ولا جد له ولا نسب بسب قصب فضلا مثلا نسل لها، ثم نشهد أن لا إله إلا الله وحده بوحدة الصفات والآيات، منزها ومبرها ومسبها ومفلها عن النقص والجنايا عن الزوال والأوايا عن الخيال والزوايا بالإجمال، ثم نشهد أن لا إله
الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا مؤيدنا الذي تره وتنره وتوره نوره بمشكات النبوة والرسالة بتطورات وحدانية رب العالمين على سيادة وقيادة وعزمة ونزمة وحسبة وكسبة وبسيادة الجمال والكمال أحمد الأنبياء محمودا ومنزوبا ومحبوبا ومرزوبا ومرفوقا أعلى الأجناس أشرف الخلق والكائنات سيدا مسيدا وأيدا وبيدا وقيدا وحسيبا وبسيبا وجسيبا ونسيبا وحميدا حامدا ومحبا وممدا ومعينا ومبينا ومكينا ومتينا وأمينا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا أعوذ بالله من الشيطان الرجيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد خدم محمد ونظم محمد صل على اسم محمد غزل محمد أصل محمد صل على فصل محمد وفضل محمد صل على اللهم صل على عدل محمد عدل محمد عصم محمد رسم محمد حبيبنا وأحبنا محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه جناب صاحب صدر گرامی قدر مخاطبین المشتاقین لوحدت رب العالمین والعاشقین لسنت سید رحمت للعالمین من المسلمین
مشتاقین الموحدین المحبوبین المحبین المسلمین۔ بزرگوں، بھائیوں، عزیزوں، ساتھیوں، دوستوں، السلام علیکم۔ اللہ رب العزت دا بے شمار بار شکر ادا کرنا چاہیے جس ذات کبریا نے اپنی ہی عنایت اور فضل دے نال، اپنی ہی رحمت اور رافت و عدل دے نال مسلمانوں نو نام یا کام دے چند ٹوٹے پھٹے، خستہ یا وستہ چند مسلمانوں نو مل بیٹھنے دا موقع نصیب فرمایا ہے۔ بڑی ذلت اور عاجزی دے نال درخواست ہے اس ذات قدس دے دربار لجپال دے اندر کہ او ذات حق محض اپنی ہی توفیق اور عنایت دے نال، اپنی ہی رضا مولا دی خاطر آک سکن دی، سمجھا سکنے دی، پھر تانوں مینوں تمام مسلمانوں نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ارشاد اور حکم دے مطابق ہی میں اپنی زبان وچ تقریر شروع کیتی ہے۔ زیادہ دیر تک رسمی طور پہ کوئی خاص طور پہ خاص کر کوئی مضمون بیان کرنا یا عوام و خواص مسلمان دوست عزیزہ دی مغز خوری کرنا نہ ہی مقصود ہے، نہ ہی اس نال کوئی فائدہ ہوتا ہے۔ البتہ اتنی بات صرف عرض کرنا مقصود ہے کہ رسول انور، نبی اکبر صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما کثیرا کثیرا، جس ایمان کی دعوت دیندے رہن دنیا تے ہر اپنے پرائے، بیگانے یگانے، فرزانے دیوانے، قریبی بعیدی، جنہ جنہ دے سامنے محبوب رب لم یزل حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے ایمان دا مسئلہ، ایمان دی دعوت سامنے جنہاں دے رکھی ہے، او کتھوں تک پھیلیے او دعوت تے او ایمان دی تعلیم تے سبق، اس دا نتیجہ کیا نکلے؟ اللہ دے پکے اور سچے، صاف شفاف، بے لاز بے لاز بے باگ پیغمبر نے جس قوم تے جس جماعت تے جس فرقے جس پارٹی دے سامنے مسئلہ بیان فرمایا ہے، تو مسئلہ ہے صرف ایمان دا کہ اللہ رب العزت نو اگر تسلیم کرنا ہے تو مننا ہے، کس انداز وچ مننا ہے، کس طریقے نال ایمان لے آنا ہے خدا دی ذات دے اتے۔ عنوان سب تو زیادہ مشکل، بیان سب تو زیادہ آسان۔ عنوان اے ہے کہ اپنے اللہ نال ایمان لے آؤ۔ عنوان دے اندر بڑی پیچیدگی، بڑی دقت تے مشقت، نرا غیب غیب، نرا برا البرا، ایک ایسی ذات نال ایمان قبول کرنا جس ذات نال کوئی اج تو پہلے کرنٹ کوئی نہیں، تعلق کوئی نہیں، نسب کا تعلق نہیں، وصل کا تعلق نہیں، قوم کا تعلق نہیں، رشتے کا تعلق نہیں، قرب کا تعلق نہیں، استادی شاگردی کا تعلق نہیں،
ਇਹ ਉਹ ਤੇ ਉਹ ਇਹ ਦਾ ਤਾਲੁਕ ਨਹੀਂ, ਦੀਦ ਦਾ ਤਾਲੁਕ ਨਹੀਂ, ਸਮਾਂ ਦਾ ਤਾਲੁਕ ਨਹੀਂ, ਚੱਖਣ ਦਾ ਤਾਲੁਕ ਨਹੀਂ, ਖੁਦਾ ਤੇ ਬੰਦੇ ਦੇ ਤਾਲੁਕ ਦਾ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ। ਉਸ ਅਣਦੇਖੇ ਤੇ ਅਣਦਿਖੇ ਖੁਦਾ ਦੇ ਨਾਲ ਈਮਾਨ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣਾ ਉਨਵਾਨ ਤੋਂ ਬਹੁਤ ਬੜਾ ਭਾਰੀ, ਬਹੁਤ ਬੜਾ ਮੁਸ਼ਕਿਲ, ਬਹੁਤ ਬੜਾ ਕੁਠਨ। ਮਗਰ ਫਸਾਹਤ ਤੇ ਜਮਾਲ, ਬਲਾਗਤ ਦਾ ਕਮਾਲ, ਉਨਵਾਨ, ਇਤਾਅਤ ਤੇ ਸਿਦਾਰਤ, ਖਿਤਾਬਤ ਦੀ ਸ਼ਾਹੀ ਔਰ ਸਿਆਦਤ ਦਾ ਕਮਾਲ, ਫਸਾਹਤ ਤੇ ਬਲਾਗਤ ਦੀ ਸਿਆਦਤ ਤੇ ਸਰਦਾਰੀ, ਹੁਸਨ ਤੇ ਜਮਾਲ ਦੀ ਪਹਿਰੇਕਾਰੀ, ਅੰਦਾਜ਼ ਉਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਉਨਵਾਨ ਦੇਖੋ ਤੇ ਇਤਨਾ ਪੇਚੀਦਾ, ਇਤਨਾ ਮੁਸ਼ਕਿਲ, ਇਤਨਾ ਕੁੱਠਨ, ਇਤਨਾ ਸਖ, ਇਤਨਾ ਮਰਹੂਬ, ਇਤਨਾ ਮਖਜ਼ੂਬ ਉਨਵਾਨ, ਇਤਨਾ ਮਬਹੂਤ ਉਨਵਾਨ, ਇਤਨਾ ਮੁਬਹਮ ਤੇ ਮੁਜਮਲ ਉਨਵਾਨ, ਇਤਨਾ ਸ਼ਦੀਦ ਤੇ ਸਖਤ ਉਨਵਾਨ ਕਿ ਅਣਦਿੱਠੇ ਖੁਦਾ ਨਾਲ ਈਮਾਨ ਲਾਇਆ। ਮਗਰ ਅੰਦਾਜ਼ ਐਸਾ ਸੋਹਣਾ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨੂੰ ਕਿ ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਹੈਵਾਨ ਤੇ ਇਨਸਾਨ ਦੇ ਅੰਦਰ ਫਰਕ ਨਹੀਂ ਕਰ ਜਾਣਦੇ, ਡੰਗਰ ਤੇ ਠੋਰ ਤੇ ਚਾਰ ਪਾਇਆ ਤੇ ਇਨਸਾਨ ਦੇ ਅੰਦਰ ਤਫਰੀਕ ਨਹੀਂ ਜਾਣਦੇ, ਬੰਦਗੀ ਤੇ ਇਨਸਾਨੀਅਤ ਦੀ ਘੰਗੋਰ ਘਟਾ ਔਰ ਬੇਅੰਦਾਜ਼ ਤੂਫਾਨੀ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਸ਼ਾਨ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਨਹੀਂ ਜਾਣਦੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਤੇ ਹੈਵਾਨ ਵਿੱਚ ਫਰਕ ਕਰਨ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ, ਅੰਦਾਜ਼ ਉਹ ਸੋਹਣਾ ਤੇ ਫਸੀ ਅਸਾ ਤੇ ਅਜਦਰ ਤੇ ਅਕਬਰ ਤੇ ਆਲਾ ਤੇ ਅਨਹਾ ਤੇ ਅਜਹਾ ਤੇ ਅਜਮਲ ਤੇ ਅਕਮਲ ਇਹੋ ਜਿਹਾ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨੂੰ ਕਿ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਜ਼ਿਆਦਾ ਵਾਸੀ ਤੇ ਉਜੱਟ ਸਹਿਨ। ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਅਗਰ ਉਹ ਡੰਗਰ ਦੇ ਰੱਲੇ ਆਏ, ਸੂਰ ਤੇ ਖਿਲਜ਼ੀਰ ਦੇ ਰੱਲੇ ਚੱਲ ਰਿਹਾ ਹੈ, ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਬਈਆ ਬਾਨ ਤੇ ਜੰਗਲ ਤੇ ਸਹਾਰਾ ਦੀ ਖਾਕ ਛਾਣ ਰਿਹਾ ਹੈ, ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਦਰਖਤ ਦੇ ਪੱਤੇ ਖਾ ਕੇ ਆਪਣੀ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਤਾਜ ਤੇ ਤੁਰਾ ਪਹਿਰਾ ਰਿਹਾ ਹੈ, ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਧੀ ਭੈਣ ਤੇ ਮਾਂ ਤੇ ਬਹੂ ਬੇਟੀ ਦਾ ਹਯਾ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ, ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਹੈਵਾਨੀਅਤ ਦੇ ਦਰਜੇ ਦੀ ਉਮੂਰ ਕਰ ਚੁੱਕਾ ਹੈ। ਮਗਰ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦੇ ਅੰਦਾਜ਼ ਨੇ ਉਹ ਕਾਇਆ ਪਲਟ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿ ਖੁਦਾ ਬੰਦੇ ਕੁਦੂਸ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਸਪੈਸ਼ਲ ਉਸ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਤਾਜ ਦੀ ਲਹਿਰ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਇਹ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ, ਇਹ ਉਹ ਇਨਸਾਨ ਹੈ ਜਿਸ ਦੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਕਿਆਮਤ ਤੱਕ ਈਮਾਨ ਦਾ ਤੁਰਾ ਪੈਦਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਅਗਰ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਈਮਾਨ ਨਸੀਬ ਹੋਇਆ ਤਾਂ ਇਸ ਦੇ ਤਨਵਰਾਤ ਦੇ ਅਨਵਾਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਸੀਬ। ਅੰਦਾਜ਼ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਉਹ ਅਜੀਬ ਇਖਤਿਆਰ ਫਰਮਾਇਆ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲੋਂ ਵੀ ਜਿਤਨਾ ਹੀ ਉਨਵਾਨ ਔਖਾ ਹਾਂ ਉਤਨਾ ਹੀ ਬਿਆਨ ਸੌਖਾ ਕਰ। ਐਸਾ ਅੰਦਾਜ਼ ਕਿ ਜਿਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਫਿਰ ਈਮਾਨ ਨਸੀਬ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਜਾਂਦਾ ਤੇ ਉਹ ਆਖਦੇ ਨੇ ਓਹੋ ਇਸ ਜੈਸਾ ਸੌਖਾ ਮਸਲਾ ਤੇ ਅਸਾਂ ਅੱਜ ਥੋੜ੍ਹੀ ਸੁਣਿਆ ਵੀ ਨਹੀਂ। ਇਸ ਜਿਤਨਾ ਆਸਾਨ ਤੇ ਮਿੱਠਾ, ਸ਼ੀਰੀ ਤੇ ਲਜ਼ੀਜ਼, ਖਾਮਿਰ ਤੇ ਮੁਖਮਿਰ ਤੇ ਮਖਮੂਰ, ਸਾਰੀ ਤੇ ਮੁਸਿਰ ਤੇ ਮਸਰੂਰ ਕੁੰਨ ਇਨਸਾਨ ਨੂੰ ਬਿਲਕੁਲ ਇੱਕ ਇੱਕ ਰੋਂਗਟੇ ਤੇ ਇੱਕ ਇੱਕ ਵਜੂਦ ਦੇ ਜੋੜ ਵਿੱਚ ਮਸਤੀ ਪੈਦਾ ਕਰ ਦੇਣ ਵਾਲਾ ਅਗਰ ਮਸਲਾ ਹੈ ਤਾਂ ਵਾਕਈ ਉਹ ਮਸਲਾ ਹੈ ਜਿਸ ਦਾ ਉਨਵਾਨ ਇਤਨਾ ਮੁਸ਼ਕਿਲ ਤਰੀਨ ਆ ਜਿਹੜਾ ਕਦੇ ਸੁਣਨ ਵਿੱਚ ਵੀ ਨਹੀਂ ਆਇਆ ਕਿ ਮੰਨੋ ਤੇ ਕਈ ਨੂੰ ਮੰਨੋ, ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦਾ ਜਾਣੋ ਵੀ, ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦਾ ਰਿੱਥਾ ਹੋਇਆ ਹੀ, ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦਾ ਚਾਚਾ ਪਾਪਾ ਤਾਇਆ ਪਿਓ ਪੁੱਤਰ ਧੀ ਭੈਣ ਤੇ ਆਪ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਜਿਸ ਦੀ ਕੋਈ ਬੀਵੀ ਨਹੀਂ, ਜਿਸ ਦਾ ਕੋਈ ਭਾਈ ਨਹੀਂ, ਜਿਸ ਦਾ ਕੁਝ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਕੇਲੇ ਦਾ ਅਕੇਲਾ, ਵਸਲੂ ਕੱਲਾ, ਨਸਲੂ ਕੱਲਾ, ਸਾਤੂ ਕੱਲਾ, ਆਤੂ ਕੱਲਾ, ਦਾਤੂ ਕੱਲਾ, ਯਾਤੂ ਕੱਲਾ, ਰਹਿਤੂ ਕੱਲਾ, ਵੈਸੂ ਕੱਲਾ, ਤੈਸੂ ਕੱਲਾ, ਸੈਸੂ ਕੱਲਾ, ਸ਼ਿਜ਼ਰੂ ਕੱਲਾ, ਮੁਜ਼ਰੂ ਕੱਲਾ, ਪਿਤਰੂ ਕੱਲਾ, ਪਿਤਰੂ ਕੱਲਾ, ਕੈਤੂ ਕੱਲਾ, ਸੈਤੂ ਕੱਲਾ, ਕੰਮੂ ਕੱਲਾ, ਕੈਸੂ ਕੱਲਾ, ਕਿਤਨੂ ਕੱਲਾ, ਜਿਤਨੂ ਕੱਲਾ, ਬਲਦੂ ਕੱਲਾ, ਨਸਲੂ ਕੱਲਾ, ਵਸਲੂ ਹਰ ਪਾਸੇ ਉਹ ਜਿਹੜਾ ਅਕੇਲਾ, ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਰਹਿਣ ਵਾਲਾ, ਕਿਸੇ ਕੋਲ ਨਹੀਂ ਆਉਣ ਵਾਲਾ, ਕਿਸੇ ਦੇ ਪੱਠੇ ਨਹੀਂ ਸੌਣ ਵਾਲਾ, ਕਿਸੇ ਦਾ ਵੇਖਿਆ ਹੋਇਆ ਨਹੀਂ, ਉਨਵਾਨ ਕਿਹੜਾ ਪੇਚੀਦਾ। ਮਗਰ ਮੁਹੰਮਦ ਜਵਾਨ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚ ਫਸਾਦ ਦਾ ਉਹ ਕਮਾਲ ਹੈ ਕਿ ਡੰਗਰਾਂ ਤੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਰੱਲੇ ਬੈਠ ਕੇ ਖਾਣ ਪੀਣ ਵਾਲੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਬਣੇ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਲਜਪਾਲੀ ਦੇ ਵਜ੍ਹਾ। ਅੰਦਾਜ਼ ਕੋਈ ਅਜੀਬ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਅਤਾ ਕੀਤਾ, ਇਤਨੀ ਸਿਹਰ ਬਜਾਨੀ ਦਿੱਤੀ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ। ਜਦੋਂ ਈਮਾਨ ਦਾ ਸਬਕ ਹਾਸਿਲ ਹੁੰਦਾ ਹੈ ਖੁਦਾ ਦੀ ਜ਼ਾਤ ਮਹਿਦ ਸ਼ਹਿਦੇ ਕਿ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਰੌਕਦਾ ਰੌਕਦਾ ਮਸਤ ਇਹ ਕਿ ਮਸਤ ਹੁੰਦਾ ਹੈ, ਇਤਨਾ ਮਸਤ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਖੁਦਾ ਬੰਦੇ ਕੁਦੂਸ ਦੀ ਜ਼ਾਤ ਤੋਂ ਆਪਣੇ ਮਕਾਮ 'ਤੇ ਰਹਿ ਗਈ, ਆਪਣੇ ਮਕਾਮ 'ਤੇ
محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا وجود مقدس اتنا محبوب نظر آتا ہے انہوں لوگوں کی نظر دے اندر کہ وہ چاہتا ہے جی کہ سارا وجود ختم ہو جائے, ماں باپ ختم ہو جائے, ساری ساری کائنات تو ختم ہو سکتی ہے, یہ تو گوارا ہو سکتا ہے, مگر محمد رسول اللہ کی جدائی کبھی گوارا نہیں ہو سکتا. تھی اندازہ لگاؤ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول پاک دا ایمان قبول کیتا ہے اللہ کی ذات سے, آخا منیا محمد رسول اللہ کا, بیان سنیا محمد پاک کا, عنوان منیا خدا دے نال ایمان کا. ماں نے آخ دیتا بچہ میں تے بھوک ہڑتال کر رہی ہوں, میں یہ مر جانا بھوکے پیٹ, یا تے تو میرے سامنے محمد نو جی اور ود گٹ نہیں آ سکتا تے کم از کم اتنا تے میرے سامنے انکار کر دینا کہ میں امی تینوں چھڈ کے تے اپنے اس محمد دے نال تعلق نہیں رکھاں گا. حضرت نے عرض کیتا حضرت ابو ہریرہ امی جان اج نہ کرو, اتنی تہاڈی گل ہوندی ہے میرا دل دکھدا. ماں عرب دے اندر اسلام دے آن تو پہلے بیٹی دا حشر تو جڑا کچھ ہے, بھین دا ہمشیر دا جو کچھ ہے, مگر ماں دا احترام تے عزت او تاریخ عرب دے اوراق اٹھا کے دیکھو کہ خدا بندے قدوس دی تے او نا کوئی بھی چھڑے واقف نہیں ہوندے بسا اوقات, او خدا والی عزت انہاں دی دل دے اندر اپنی ماں دے حصے چاہی ہوئی ہے. ماں نے حکم دتا ہے کہ میرے بیٹے ابو ہریرہ محمد صلی اللہ تعالی علیہ وسلم دے خلاف کوئی نہ کوئی آواز اٹھا یا کم از کم اس نو چھڈ دے, ورنہ امی جان کیا کرے گی تو, آکھے جناب میں اج کراں گا کہ بھوک ہڑتال کر دیا گی, انے بھوکے پیٹ مر جاواں گی, اے کیس تیرے متھے لگے گا کہ ماں نو اس نے بھوکے پیٹ مار دتا. آکھے لگے امی جان تیرے جیاں لکھاں ماواں ہونن تے بھوک ہڑتال کر کے تے مر جان تے سر گل کے جہنم میں چلیاں جان, اے تے منظور ہے, پر جی دا ایک رونگتا نہیں آتا کہ میں محمد کے خلاف کوئی بات زبان کیوں. سارا جگ چھٹ سکتا ہے مگر محمد رسول اللہ جس نے اپنے انداز نال مینو ایمان سکھایا ہے, یہ لذت پیدا ہوئی ہے ایمان دے اندر کہ وہ لذت اماں تیرے دکھ پیڑ دے اندر ہی مینو ملی. اللہ اللہ, ایمان جدو پیدا ہویا ہے خدا دی ذات نال, تعلیم دیتی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے, تو اللہ پاک نے مست کیتا ہے انہاں لوگوں نے کہ پھر انہاں دے اندر کمی پیدا نہیں. اللہ رب العزت نے وہ انداز سکھایا ہے قرآن پاک وچ. پھر اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر ایک دھڑکا پیدا ہویا ایک وقت وچ, ایک پیدا ہویا کہ یا اللہ میری وفات کے بعد ممکن ہے جی اگلے گزشتہ انبیاء علیہ السلام دیا امتا تو ہیرا پھیری دا شکار ہو جاتی ہیں, کوئی کسے پاسے تر گیا, کوئی کسے پاسے تر گیا, کوئی کسے پاسے تر گیا, کہ یہ بھی نہ ہوگا کہ میری وفات کے بعد کوئی کسی کے پیچھے لگ پوے, کوئی کسی کے پیچھے. اللہ اللہ, اللہ پاک نے وہ بند پڑھایا تے سبق سکھایا, میرے پیغمبر میری ذات نال ایمان دا مسئلہ کوئی ایڈا سوکھا نہیں, مرضی آوے تے دل چ کٹ دے بندہ, مرضی آوے تے دل چ پا دے, یا تے دل چ وردا نہیں تے جے دل چ آ جاوے تے پھر بندے دے بس بھی نہیں کہ اس نو اپنے دل چ ایمان نو باہر کٹ دے, تے جنہ دے دل چ نکلتا ہے انہاں دے دل چ صحیح طور تے فریا نہیں ہوندا تھا, ورنہ ایمان دی اونچی چیز ہے, اتنی لذیذ تے بہترین چیز ہے, اس دل دے اندر ٹکانا پکڑ لوے اس دل وچوں کدے نکلتا نہیں ایمان. اس واسطے میرے پیغمبر بے فکر ہو, ترائے جماعتاں ہیں جنہاں دے وچ تو دین تے ایمان پھیلایا ہے, یا تیریاں بیویاں, یا تیرے اصحاب, یا تیری آل, میں خدا ٹھیکے دار ہاں, ذمہ دار ہاں, تو اپنے جیویاں میرے کول گواہی لائے لائے میرے پیغمبر, انہاں تے ٹولیاں جنہاں ٹولیاں نال تینوں واہ پئیے جنہاں دے دل چ ایمان گیا ہے, میں اپنی ذات دی قسم کھا کے کہنا میرے کول بیان وی لائے لائے تاں تے تسلی یافیا میرا پیغمبر, میں قرآن پاک وچ آیات ہی نازل کر دینا, بیان وی دے دینا تے تاں تے رج رہے میرا پیغمبر, میں قسمہ چاہ کے آکھ دینا کہ سارا جہان تو تباہ ہو سکتا ہے مگر جنہ چاہے پاس اگر تو ایمان سکھایا ہے نہ دا ایمان کدے ضائع نہیں ہو سکتا. کیوں؟ ایمان دا مسئلہ ہی ایسا شیریں ہے جی آ جائے تو پھر لو لوے تو تھس جاندا ہے, اتنا رچ جاندا ہے تو کھپ جاندا ہے کہ انسان بھاوے کتنیاں کلا بادیاں کھاوے کدے ایمان اس دا ضائع برباد
کہ جنہاں دا مشہور ہوتا ہے نا کہ فلانے دا خاتمہ ایمان تے نہیں ہویا، اللہ پاک نے بھی گردش ہے انہوں صحیح ایمان آندا نہیں، جس نے صحیح ایمان آ گیا ہے کدے اس ایمان کو چھڈ کے تے ہور کسے پاسے جا سکدا ہے؟ جڑے لوگ مرتد ہو جاتے ہیں نبی مجھے ہوتی کہ صحیح ایمان دل وچ چھڈے ہو آئے ہی نہیں ہوتا، زہری طور پہ ایمان ہوتا ہے، اسلام زہری طور پہ حکم لا دیتا ہے کہ مسلمانوں کے ٹولے چ آ گئے جی کوئی کٹھت یا کوئی کٹیائی کر دیتی تو مرتد کا فتوا لگ گیا، ورنہ ایمان کا مقام ہی ایسا ہے کہ وجود کے 360 سترنگ انج جا کے دس جانا ہے، خون جیڑے رچتا ہے بندے دی رگا دے اندر، نالیاں دے اندر، جوڑا دے اندر، محلے دے اندر، ایمان کی تار تار سے کرن تینے جا کے خود رچ جانا ہے بندہ، جی کوئی جیتا رہے کدے ایمان کی دولت تو خالی نہیں ہوتا، ہاں جی کسی سن کی ایمان تھڑے وڑے ہی نہیں وہ بھاوے مرتد بنے تو بھاوے بے حیا ہو کے مرے، یہ ایمان ایک ایک سن لے جائے کدے بندہ مر نہیں سکتا، اس حالت وچ خاتمہ بے ایمانی تے ہوئے، خاتمہ بے ایمانی تے تد ہوندا ہے جے سڑیو گٹی وچ ایمان جوڑ کے رچ نہ جائے، اللہ پاک نے تو قرآن مقدس وچ تسلیاں دتی ہیں کہ میرے پیغمبر گھبراؤ نہیں، جنہاں جنہاں نوں تواڈے ذریعے ایمان نصیب ہویا ہے آدھے بارے اپنی زندگی کی میتھوں نوٹ لائے لا میرا پیغمبر کہ سارا جگ سے تبدیل ہو سکتا ہے، مگر وہ لوگ جنہوں ایمان کی دولت تے بیان تے عنوان نال سمجھ آئیے انہوں کے سینے جو ایمان ضائع نہیں ہو سکتا، اللہ اللہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اے میرے پاک پیغمبر یا نساء النبی، اللہ اللہ پاک نے نبی دے گھر تو شروع کیتا ہے صفائی دیونی تاکہ اللہ دے پیغمبر دی لوں لوں چھر بنے، دل دے اندر گھبراہٹ کوئی نہ آوے، دنیا تو ترے میرا پیغمبر تا خوشیاں منائیں دا منائیں دا تر بنے، دل وچ کوئی غم نہ آوے، دنیا تو ترے میرا پیغمبر اپنا دل وی خوشی لائے کہ میری بحث دے درین دے اندر تشریف لایا وے کہ پچھلی قوم واسطے سامان بن ونے، یا نساء النبی، او میرے محمد الرسول اللہ دیاں بیویاں سپیشل سج مار کے آ کے تسلی تین دیتی جا رہی ہے، بولو شبت بولو محمد الرسول اللہ نو، یا نساء اللہ اللہ، نبی کون ہے محمد رسول، بولو نبی کون ہے کہ نبوت دین والا کون ہے، گلا کہ خدا کے نبی دیا ہے، عورت تے نبی بن ہی نہیں سکتی، نبی ہوتا ہے جڑا خدا بندے کریم اس نے سب کیا تھا، یا ایھا رسول یا ایھا نبی، نبی ہوتا ہے جڑا اپنے خدا نال گل کرتا ہے، اللہ پاک نے مقام دیکھو بنایا نبی پاک دیا عورتوں کا، اللہ فرماندا ہے میرے پیغمبر تے میری نک گلا ہو گئی، اج سپیشل سڈ مار کے میں نبی دیا عورتوں نال گلا کرا، میرے پیغمبر نو تسلی آوے کہ میری عورتیں اتنے اچھے مقام تے پہنچ چکی ہیں کہ براہ راست خدا بھی انہوں نال گلا کرن تے جا، یا نساء النبی، اے میرے پاس پیغمبر دیا بیویاں، او عائشہ، او حفصہ، اللہ اللہ، او فلاں، او فلاں، اے فلاں بیبی، او میرے پاس پیغمبر دے حرم، اے ساری کائنات دیاں ماواں، اے میرے محمد رسول اللہ دے گھر دا تاج، اے میرے پاک پیغمبر دیاں بیویاں، سنو تانوں وی پتہ لگ ونے کہ تساں کتنی تھارٹی رکھدیاں ہو، کتنی پوزیشن رکھدیاں ہو، کتنی اچی شان، کتنا مقام تے درجہ تہاڈا اللہ پاک دے دربار دے اندر ہے، بسو اللہ پاک جی، یا نساء النبی لستن کأحد من النساء، اے میرے پاک پیغمبر دیا بیویاں، تساں لستن کأحد
من النساء حکم پہلے لا دیتا ہے تے شرط بعد چلائیں اے نتا کہی تن اللہ اللہ تاکہ شرط دا تعلق معدوم ہو جائے اگلی کلام نال وی تے پچھلی کلام نال بھی ستواں پہلے لا دیتا ہے او میرے پاک پیغمبر دیاں گھر والیاں تہاڈا مقام میں اللہ دے نزدیک چاہے چودہ طبقہ دی کائنات دیاں عورتاں کٹھیاں کیتیاں ونجن ساری کائنات دیاں مائیاں نیک پاک مائیاں پاک دامن مائیاں با طہارت مائیاں با عفت با عزت با عصمت با حرمت با شوکت مائیاں با عبادت با تلاوت با عبادت با انابت با نیابت کسے المطلق خیال وڑی عورتیں کٹیا کی ون ساری کائنات چوک دام عورتیں کٹیا کی ون ساری کائنات دیا مائیاں کٹیا کر کے تیوکائی ایک بیوی جڑی میرے محمد رسول اللہ دی انہاں دے مقابلے کھڑی کیتی ونجے میں اللہ پاک دے کولو کوئی پچھے میں اللہ دا نظریہ میں اللہ دے نزدیک تہاڈا مرتبہ ہے جو تہاڈے وچوں ایک مائی ہوے تے اُدوں ساری کائنات دیاں نیک مائیاں ہن تے تانی میں خدا قسم چاہ کے آتا تہاڈے وچوں کہیں ایک مائی دے مرتبے نوں سارے جہان دیاں عورتاں نہیں پہنچدی اجے نہیں راضی ہوتے محمد صاحب اور کیا چاہیے اللہ فرماتا ہے ایمان دی ہو جی گھڑی نہیں تو دولت نہیں کہ تو پٹی چ پڑھائے تو کوئی آئی بائی شاہی کر کے وار گزار کر چھوڑے میرا سونا بالکل ٹھوک بجا کے سن لائے دھڑلے نال اعلان سن لائے جہاں ایمان کی تعلیم دیتی ہے یہ تیرے گھر چاہیے تیری سوتت اللہ لائن چاہو تیری سٹیج پہ آئیے تیری سیج پہ آئیے تیرے پیٹ پہ آئیے پیٹ کو آل مراد لے لو سٹیج کو اسواد مراد لے لو سیج کو اسواد مراد لے لو اللہ پاک فرماتا ہے مینو تیرے پیٹ ایمان دیا تھاڑیاں اتنا اتار کے اسے گوشے کے شاخا آسمان نال نہیں ملا دیا گا میرے پیغمبر وہ تو ہی سنو موت ہی میں نے جی یا نساء النبي لستن كأحد من النساء کئی عورت بھی میں اللہ نے کائنات وچ نہیں پیدا کیتی جڑی عورت تہاڈے مقابلے وچ پیش کیتی ونجے جدا میں پیدا کرن والا تھا کہاں ہے ننسا جدا میں کئی نہیں بنائی اور کون مائی دلال ہے تہاڈے مقابلے وچ پیش کرن والا اچھا وہ تو پھرا کے اپنے پیغمبر نے ہلا کے جوڑ کے آخیا تھا کیا آخیا لا یحل لک النساء اے میرا پاک پیغمبر اے جڑیاں بیبیاں تہاڈے گھر دے اندر ہیں اے میں تجویز کیتیاں ہیں تہاڈی اپنی تجویز نہیں نہیں سمجھ آئی سمجھا ہے تو لا یحل لک النساء من بعد اے جڑی عورتاں موجود ہیں انہاں مائیاں تے تیریاں بیویاں نو زوجہ تا تیریاں ہیں بیویاں تا تیریاں ہیں پر تجویز کردا میریاں ہیں اس واسطے ہن تینوں اے اختیار نہیں جو انہاں کہیں جو طلاق چل رہے ولا تو بدلا دہنا تینا انہاں دے بدلے کئی اور لیا سکنا ہے میرے پچھے بغیر پہلے اختیار دیتا ہے اللہ دے پاک پیغمبر نو مکتی پری کہیں نو طلاق دے مرضی پری کہیں مائی اپنے گھر رکھ اخیر چاہ کے اللہ نے فرمایا یہ جڑا مجموعہ مائیاں دے یہ میں آپ تجویز کیتیاں جڑیاں تیرے نال چھکدیاں بھی ہیں چھکدیاں بھی ہیں سجدیاں بھی ہیں نبوت دے بستریاں تے پہ سکدیاں بھی ہیں میری رحمتہ دیا کنیاں چپ سکدیاں بھی ہیں میرے قرآن نو دل وچ ٹکا سکدیاں بھی ہیں میرے محمد جوان دی خدمت کر سکدیاں بھی ہیں مینو آپ تجویز کرنی پئی آئی میں تجویز آپ کر چھوڑیے اے میرے پیغمبر انہاں
نو چھوڑ نہیں سکتا تے کہیں اور مائی نال جوڑ نہیں سکتا خدا بندے تو اس نے بڑی تسلی دیتی ہے محمد بھائی کہ میرا پیغمبر ہے کوئی تھولے تھالے ہاتھ نہیں کہ ایمان دے لگ گئے کہ تر دیارے دے بعد محدہ پٹی کی اکتا سے بن گیا اے کوئی رام چندر جی دا دین نہیں دین خدا دے ایمان خدا دیو آن رہے تے ہاتھ لگے ہوئے محمد دے بیان دے ہاتھ لگے محمد دے اعلان دے ہاتھ لگے محمد دے دست ادان دے ہاتھ لگے محمد دے قرآن دے ہاتھ لگے محمد دے اتقان دے ہاتھ لگے محمد دے اذان دے ہاتھ لگے محمد دے ایمان دے ایک ایک انداز وچ ایمان ایسی لبید یا تو آندا نہیں جی آ بنے تو پھر کہیں پیو کو لوئی جانا اللہ جنہوں نہیں آتا بھاوے اتو تو لا الا الا پڑی رکھیں تے بھاوے اللہ فرماتا ہے تو تا دوکی رہا ہے نا ساتھ نال کیوں جتھے جتھے تیری دعوت گئی ہے اتھے تو بے ایمانی رہ سکتی نہیں کوئی بے ایمان پیتے اپنے منہ سے تو بکھری گل ہے سینا اپنا کتے بکھری گل ہے اپنا بال لوٹے بکھری تو تا دوکی رہے میرا پیغمبر تیری کانٹ کے تھاپڑے میں آپ پہ دینا تیریا تسلیاں سے میں آپ پہ نازل کرنا قرآن کے اندر تسلیاں تیرے واسطے نازل کی کہ ہر سبق فیل ہو سکتا ہے مگر محمد کا سکھایا ہے ایمان کبھی ضائع برباد نہیں اللہ اللہ پھر پرتی کے اللہ پاک گویا کہ اللہ فرماتا ہے اپنی اکھی نال دیکھ لے میرے پیغمبر کہ ایمان دا نتیجہ تے سمرا نکلیا کھلے اللہ اللہ اپنی اکھی نال ویکھیا کہ اللہ پاک نے وقت سٹ مارا اللہ اللہ اے میرے پاک پیغمبر دیاں بیویاں اے میرے پاک پیغمبر دے اہل بیت میرے پاک پیغمبر دے گھر والے انما یرید اللہ میرا ارادہ قدر دا ہو چکا ہے جو کے کراں کہ ارادہ میرا ہویا ہویا ہے میں اپنی پورے ارادے دی تیاری تے ٹکاری دے اندر ہاں جو کے کراں ادھر دا ارادہ ہویا ہے جدن دیاں تساں میرے پاک پیغمبر دے گھر آئیاں ہو آلل پیت بنی آؤ کہیں دے گھر چاہیاں ہو میرے پاک پیغمبر دے گھر چاہیاں انما ارادہ نہیں آکھیا ویکھو قرآن پاک وچ لکھیا گلا ہے انما یرید اللہ اگے دی گل نہیں کیتی کیوں جے تڑی پیغمبر دے گھر وچ نہیں آئیاں او تڑی اسا تے نال سانو کوئی دھندا نا تے تینو ساڈے نال کوئی دھندا نا جڑے ویلے میرے پیغمبر دے گھر وچ آ گئیاں او زینب خاتون او بی بی عائشہ او حفصہ او فنامائی فنامائی جڑے ویلے دیاں میرے پاک پیغمبر دے اہل بیت دے اندر آ کے داخل ہوئیاں گھر میرے پیغمبر دا تا تے مالک آ کے تانو بنا دتا ہے اللہ پاک نے اس وقت کولو میرا ارادہ ہو چکا ہے تے کی ارادہ ہو چکا ہے لے جو زہ تان کو مرج سا لے جو رہے تاہن کو یرید دی علت لام نال دسیئے میرا ارادہ ہو چکا ہے کہ جنے میرے پیغمبر دے گھر آمن تو پہلے تو سب بچیاں رہ گئی ہو انہیں طرح لے جو رہے تھا انہیں ہٹا کے رکھا تو آدھے کنو پلیتی نو نہ حقے تو آدھے قریب آ سکیے کہ میرے پاک پیغمبر دے گھر آمن دے بار میں تو بات آپ ہی تیاری کر لئیے کہ تو آدھے میرے پلیتی نو لگر نہیں دیونا بلکہ کے کرنا ہے میں تو الٹا اپنے نور دیا چادرا تے مجائیاں دے نال ماج ماج کے کہ کرنا جو تہرو تم تطہیرا اتنا پاک صاف شفا اتنا میں بنا دیونا تانو چمکدا تے چلکدا کہ عمل دے اندر جی میرا پیغمبر معصوم ہے اونے تسا بیویاں دی معصوم مرتو عمل دے اندر پیغمبر ہی معصوم تے انہاں دی بیوی تھی او کے معصوم ماں تے حق کے مراد تے نبی جن کا اللہ گل یاد ہے ایک دن حضرت فاطمہ نے پوچھے اما ایسا سبھی کا بولو جناب شان کاٹا زیادہ ہے کہ میرا شان زیادہ ہے اما ایسا صدیقہ نے سلامات اللہ سوال کیتا ہوگا کہ آپ کا دیکھتے سیا اما تھی تو سبھی اما کے ایسا سبھی بیٹی امی جانے تو سو شان کے درجہ ساڈا زیادہ ہے یا میرا زیادہ اللہ اللہ شان کہیں دے بس ہوتا ہے
اس دے مرتبے تے مقام تے تعجیل بھی کون کرے؟ کسی پیغمبر نو نہیں پتا ہوتا کہ میرے شان دی حد کتھوں تھوڑی ہے، یہ اللہ ہی جانتا ہے کسی دے شان تے مرتبے نو. تے یہ تے ہے وہ مائی جڑی قرآن دی تفسیر بھی پڑھتی ہے تے محمد رسول اللہ کو پڑھتی ہے. ایک سورت یاد ہوتی ہے تفسیر سے تاں تے سبق لیندی ہے. ماں ایسا صدیقہ کا عالم الرجال عالم الصحابہ تمام صحابہ کرام کو بڑی عالم قرآن دی عائشہ صدیقہ علیہ السلام. اللہ پوچھ رہی ہے انہاں کو حضرت فاطمہ اکھے جناب امی جان دسو شان تہاڈا چنگا کو پھل لے یا میرا کچھ زیادہ؟ انہاں فرمایا میں انج تے فیصلہ نہیں بچہ کر سکدی. تو دا ترجمہ سی کہ پہلا جڑے شخص نے فارسی بولی دے اندر سنو کہ جے میٹھے انداز نال مائی عائشہ صدیقہ نے اپنا وقار ہی برقرار رکھا ہے. حضرت فاطمہ تے زہرا رضی اللہ تعالی عنہا دا وقار تھی بحال رکھے آئے. فیصلہ خود نہیں کیتا، وہ نشان لا چھوڑن، ٹانکے دس جوڑن، پوائنٹ تے گوشے دکھا چھوڑن، دروازے کھول چھوڑن، تے آکھے فیصلہ تو پر تو آنپ کیتی آ، میرے ایمان دی اجازت نہیں تے میرے وجود دے تھرک تے ذوق نہیں کہ فیصلے میں کرا، بہرحال فیصلے تو کرن تے مور تے مرحلے میں دسڑن، شان تے درجے دا مرتبہ اللہ ہی جانتا ہے، میں البتہ تو سوال کیتا ہے تیرے سوال دا جواب ضرور دے. گرچہ ہستی تو دری عالم بطول گرچہ ہستی تو دری عالم بطول دل یقین تانم تو راج گلے رسول. اے فاطمہ اے میں تسلیم کرنی ہاں گرچہ ہستی تو دری عالم بطول گرچہ ہستی تو دری عالم بطول دل یقین دانم تو راج گرے رسول. اس دنیا دے اندر تو بطول ہے کون ہے؟ بطول بتلا تم کلوئے بتلا دمانا ہوں دہے ساری کائنات کولوں کٹ کے رہنا تے صرف اللہ دی رضا تے زندہ رہنا. گرچہ ہستی تو دری عالم بطول دل یقین دانم تو راج گرے رسول. میں پورے یقین تے دین ایمان دی دولت تے ٹھاس دے اتے آتیاں جو تو محمد رسول اللہ دے جگر دا ٹکڑا ہے فاطمہ. پر شان من نس دے الہی پرسی ادوی آفتاب شان من نس دے الہی پرسی ادوی آفتاب مابت جبریل رابے تر نبوت دی لے آب. او فاطمہ میں کون ہونی ہاں جو میں تیرے اپنے درمیان فیصلے کروں؟ بڑے اچھے بخت والے ہوں بھائی صوفی سالوں پٹاؤ واسطے آتے ہیں یہ گھر ہی بیٹھے رہے تو چنگے چلے چلے پوچھے جڑے بس بس پکی پہ مطلب کتوں بخشش کا دروازہ یہ بھائی چل سوکھی کھلے لگ سن کے جتنا ساڈے کو کہڑے بن کے لگے پوچھنا بخشیا بخشیا روح آج دن مسیح کے نگری پوری کرے گا. جاگو جاگو روزے دارو کی بات ہوتے اچھا تو منٹ توجہ کر لو ہو تھی سچے میں کو پنج چھ دیا تو پیچھے ہی پہ یہاں ویزا نے پہلی فارم ہوا تھے سامنے آ کے کھڑا کر دیتا ہے. خدا کی ذات میں دشائے دے میری عادت نہیں اپنی صحت کی بیماری کا کوئی تذکرہ سٹیج پہ کرنا میں خلاف سنت سمجھنا مردہ مر جائے انسان کے پکڑے کے سامنے سٹیج رسول اللہ تے اپنے آ کے بناؤ چناؤ آ کے بیان کرنا اس میں دودھ مرنے چنگا ہوتا ہے. خدا کی ذات میں شاید چوتھا دن تے چوتھی رات آ جا رہی ہے میں کبھی ستا نہیں نہ نصیب ہے سمرا بھائی وہ سفر کے اندر کرے کہ نہیں بجے کرے کہ نہیں کہتے کھاتا مانگ کھاتا کرے میں رات پھر اپنے سمجھ کھاتا کرے سیدھیاں نہ کرے کسی پاس ہے بڑے تعجب کی گل میں زور طبیعت سے دے کے اپنے اللہ کی توفیق نال کچھ بولن کی توفیق منگی ہے کہ تصا کو اکھی لوٹ کے بہ رات بڑی کوڑی پوکی تصا توجہ کرو گے دو چار منٹ کے بعد وقت پلیٹ ہونی ہے پلیٹ کا پیٹ جناب انہوں نے دیا بڑے بڑے
پیر صاحب بیٹھے ہوئے نال جی ساڈے بھائی صاحب بیٹھے پیر صاحب والے بالکل گنگا دھوت ہوا کچھ بالکل گنگا تے بول نہیں سکتا جی بولے تو آئی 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 کرتا ہے مولوی ہوئے سالن قرآن کا مبلغ یہ تو سٹیج تیرا سیرا تو مولوی نے رکھی لاتے سٹیج تو ہٹیا نا تو پیر اور آنے چتے تے گوٹے تے گٹے تے اگو تے پچھو مولوی سدے تو ٹھوکی پوڑی پیر اور بیٹھنا خدا سائی تا ہر وار لگا وہ تے جھٹی ہو مولوی دے پلے تو وہ تو سا کوئی کروڑی چو چھاڑ کے بجا چھوڑو کچھ آرے کچھ پاڑے یہ مناسب نہیں ذرا اکھی تک لاؤ سوفی صاحب میں اگر تمہیں کچھ نہیں آخیا تو کچھ سختی بھی ان شاء اللہ کریں گے ساڈے نیڑے تھی بیٹھے ہوئی ہے سوٹی ہے رکھو ہاتھ میرے سے جی ساڈے ٹوٹر سے ایک لگ گئی تو منکر نذیر کا مزہ ہی آئی ہاں جی شان من دے الہی پرس پرس عظیم آفتاب شان من دے الہی پرس عظیم آفتاب کہ محبت جبریل را بہتر نہ بوتے سی لحاظ او میری فاطمہ میں کیا جواب دے سکنی ہوں تینوں میں تینوں دروازہ کھول کے دینی ہوں جڑا جی میری شان پوچھنی ہوئی تیری شان دے بارے تا تو آپ کچھ جان دی ہے میں اپنی شان کے بارے میں کچھ نہیں آخ سکتی جی میری شان کے بارے کچھ نہیں تھا میرے سورج کو لو پوچھ اللہ اللہ کہ پوچھ لذت کہ میرے سورج کو اللہ کتنا کرے سے اس کے اندر کہڑا چملا سونا آخیا یہ نہیں آخیا سورج کو آخیا میرے سورج کو لو پوچھ شان من دے الہی پرس جگنی آفتاب میرے سورج تو پوچھ کون سورج یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وتاریا الی اللہ باذنہ وسراجا منیرا سراجا سراج سراج وحاجا اور سراج وحاج محمد سراج منیر اللہ وحاج اندر لفظ دسے دے پے جو تکلو سے اچار ٹھکانے تو ٹھکانے مگر سراج منیر دے اندر کوئی تو ٹھکان نہیں کوئی اچار ٹھکان نہیں اللہ پاک دتی ہے محمد ونڈ ونڈ کے اگا تقسیم کیا کریں اللہ شان من دے الہی ترسی جاتی آفتاب محبت جبریل را بہتر نہ بوتے سی لحاظ میرا شان جے پوچھنے ہی فاطما تو میرے سورج کو پوچھ تے کر کے پوچھ جو یا ابا سائی اے ابا جان مینو یہ دسو جدا تساں کہ بیوی دے بستر تے بیٹھے ہوندے آئے تے بہی نہ دل ہوندی آئی او وہی جبریل والی کہی مائی دے بستر دی انتظار کریندا ہوندا جو اس مائی دے بستر تے میرا محمد آوے تے قرآن دیا یاد لائے ون پوچھے جی میرے سورج کو جواب تینوں ہی جو مل سی جو اس سے مسکین ایسا صدیق کا بستر ہوں گا شان من دے الہی پرسی گئی آفتاب کیوں محبت جبریل را بہتر نہ باشد دل تو مزکا آنکھ ہستی بنت طیب کریم اللہ رام تشا سدی کا تیرے روح سے اللہ اللہ تے پھر کمال اس ابو پتر جی نے کرنے والے کا چہرہ چھپایا کہ موتی نال موتی جوڑے تو مزکا آ کے ہستی دنتے ہاں طیب کریم شاہد تطہیر من قرآن کولے ہاں یتیم او فاطمہ تو مزکا آ کے
ہستے ہستی دل سے قید کری تو اس وقت پاکے جو تو اس پاک تے پاک ذاتے تے پاک کریم دی مگر جی میری پاکیزگی تے طہارت حال پوچھنی شاہد تطہیر من قرآن کون آیتیم میری گواہی جی دیسی تا اللہ کا قرآن دیسی یا محمد دی زبان کھلی دیسی اللہ کا قرآن لیا سی تا کہ کیا سی اے میرا پیغمبر سبحان کا آگا بہتان عظیم جی میری بات تا بسترہ پاکے انجھے تیری خیشہ تا بسترہ بھی بالکل پاک اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما کثیرا کثیرا دی چاہے تی بیوی تو چاہے تی بیٹی حضرت اما عائشہ صدیقہ علیہا صلوات اللہ حوالہ دے رہی ہیں ایک دروازہ کھلے دیا بھی دیا اما فاطمہ نوا دیا چاہتی آپ پائی ون میرا دم کوئی نہیں ہے دخل دے تو مزکا آ کے ہستی بنت آپ طیب کریم شاہد تطہیر من قرآن کون آیتیم خوبے تو در قلب احمد شفقت پگریرا خوبے من در قلب ہی بھی عدلت سے اعلان میرے محبوب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے دل دے اندر جی فاطمہ تیری محبت تا اس وقت اے کوئی بڑی گل نہیں پیواں نوں تھیاں دے نال محبت تھیندی رہندی اے اُتے تو در قلب احمد شفقت پگریرا اے باپ نوں اپنی بیٹے بیٹیاں نال محبت ہوندی رہندی اے اے کا وڈا کمال دنیا والے نہیں گندے ساڈے نزدیک تیری کمال اے پر آپ سوچ لے میری دھی فاطمہ پیو جے کر ہوے رحم دل تا حلال دی تھی دے نال محبت بیٹھی ہوندی اے تو تا پیاری ہے جو تو تھی بھلا تیرے متعلق پوچھ یہ میں جو پیاری ہے محمد سونے نو تو تیری وجہ تو پیاری ہے اوتے تو در قلب احمد سب کا تے تگریرا اوتے من در قلب ہدی آج لطف اعلان اللہ پاک نے وحی دے دیئے لطف دے دیئے اپنی محبت کی چادر لٹکائی محمد کریم دے سینے دے اندر تے اس چادر محبت کی وجہ تو میں محبوبہ بن گئی محمد رسول اللہ اچھا اللہ غور کن اے نیک دختر اے جگر ماں اے جبی اللہ اللہ مولوی ساتھیو کتے اتفاقی شعر نہیں اتفاقی ایک روایت دیتے سے نظر اللہ پاک قرآن مقدس دے مر سمجھن دی توفیق دے نا کہ خدا جاندا تے ایک ایک شعر دا ترجمہ تے ساری تھاریاں نکل قرآن پاک دے وچ قرآن مقدس نے بعض مقام پہ ایک ایک شعر شاعری ہوتی ہے پیش کیتا ہے جس سے مکمل دین دا سمایا ستایا وچ آ جاتا ہے پر اللہ پاک علم دے دے کہ سمجھن تے فہم دی توفیق عطا فرمائے تے انداز سارے اختیار اس نے کیتے نو ترجمے کرن دے اس انداز وچ جنے انہاں دا مکالمہ پیا اللہ پاک نے قرآن کی یہ طرح ایک ایک پوائنٹ پیش کیتا ہے جنہیں حضرت عائشہ صدیقہ ایک ایک پوائنٹ پیش کرنے دی جا رہی ہے غور کر بستر راحت را آمد علی مرد سہول بستر راحت را آمد بستر راحت را آمد علی مرد سہول راحت من را خدا کر دست بر بستر رسول اللہ اللہ او فاطمہ زیادہ جھگڑے کرن دی ضرورت کائی نہیں قیامت والے دیارے تو بھی خیر نال وجنا میں بھی اتائی ون کے رہنا پتا لگ وی سی
ایک گوشا تین اتوں دے پکڑا چھوڑا میری جی آپ فیصلہ نبی کریں تیرے آرام گاہ چ بنائیے دن قیامت جے تین سکون آنا ہے تو تیرے بسترے دے اتنے حضرت علی کرم اللہ وجہو دے بسترا تے مقام تے تین سکون ملنا ہے تے جو میرے آرام دی جگہ بنی تا اتھے جتھے بسترا محمد رسول اللہ دا اللہ بستر راحت آمد علی مرد سہول راحت مننا خدا کر دست بر بستر رسول غور کن اے نیک دختر اے جگر ماں اے جبی مومنا را رب تو دادا امہات المومنین او میری تھی زیادہ چھپن دی ضرورت کائی نہیں نہ میں تیری بس پوری کرا نہ اپنا مر خبر میں مک دی گل کر دیا غور کن اے نیک دختر اے جگر ماں اے جبی مومنا را رب تے دادا مومنا را رب تے دادا مومنا را رب تے دادا اللہ مومنا را رب تے دادا غور کن اے نیک اختر غور کن اے نیک دختر اے جگر ماں اے جبی مومنا را رب تے دادا امہات المومنین آخر کار مک دی گل آخر قرآن پاک وچ اللہ پاک نے تانوں بھی آخر محمد رسول اللہ تے سیج دی سنت کرن والی ماں ہوے تے دوے پاسے تو ساتھ ہوے اللہ پاک نے جگ پکا چھوڑیے کہ ایمان بھی جو محمد رسول اللہ کے گھر آن والی یہ ماں بنن کی طاقت رکھدی اور کوئی سانگا کی نسبت امت نال نہیں ڈگتا بہرحال بات لمبی چلی جا رہی ہے چھوڑ دیو مقصد کیا صرف اتفاقی عرض کرن دا اللہ پاک نے عنوان دیتا ہے محمد رسول اللہ نے بھی جان دا وقت اعلان سے بیان کا ڈھنگ سکھایا ہے بڑا نرالا اللہ نے تسلیاں دیتی ہوئی میرے پیغمبر جتھے جتھے تو اپنے ایمان دی تعلیم دیتی ہوتا ہے تو